فرد ءِ ہما طاقت کم ایں، ادارہ وتی بنیاد ایں۔ مقصد گپ ایش ایں کہ ادارہ سازی چیچو اہم ایں، و ادارہ مضبوط کنگ، ادارہ جوڑ کنگ، کجام بھی ادارہ بہ۔ ڈاکٹر صاحب، ما اے گوشاں کہ انچو تو گوشگا نہ، بغیر انسٹیٹیوشن چیزانی پروموشن سخت گران ایں۔ گران ایں۔ ادا میڈیکل کالج جوڑ بوتا، بلوچستان یونیورسٹی جوڑ بوتا، اور اندگہ کہ مختلف تعلیمی ادارہ جوڑ بوتا، اے انسٹیٹیوشن بوتا، اے ادارہ بوتا۔ ادارہ بوتا۔ اشانی پروڈکٹ۔ مرچی کہ ما اے گوشگا نا کہ ما ایجوکیشن ءَ دیما روگا نا۔ ڈپارٹمنٹ است، ظاہر۔ اشانی پروڈکشن کل ادارہانی توکا ظاہر۔ منی مردم شتگ۔ لازم۔ ما گوں فخر ءَ گوشاں۔ ما بازیں فیلڈ ءَ ڈن ءَ بوتگ، مرچی منی پروفیسرز ہستن۔ مختلف فیلڈ آناں توکا۔ سائنس ءِ توکا، انجینئر شعبہ۔ انجینئر شعبہ، ڈاکٹری، میڈیکل فیلڈ آں۔ درسیں فیلڈ ساری ءَ مئے وتی یاد ایں۔ تقریباً منی دو میڈیکل آفیسر بوتگ اَنت، ڈاکٹر موسیٰ ہو، دو میڈیکل، بلے مروچی منی کرا ایف سی پی ایس ڈاکٹرانی یک بلائیں لاٹے است۔ است، است، ہاں۔ بلائیں فرق ایں۔ اے بلائیں فرق ایں، یعنی اے یک دیمروی ایں۔ ہاں، دیمروی ایں۔ یعنی اے یک فرد ءَ محنت کتا، یک فرد ءِ سوچ بوتا، فرد ءِ سوچا اے پروڈکشن نا داتا نا۔ من بر منی بازیں میر غوث بخش بزنجو وغیرہ، مئے درسیں پولیٹیکل لیڈرز بوتگاں، سردار عطا اللہ وغیرہ، درسیں چشیں بوتگاں۔ آہاں دگہ ہچ نہ کت۔ موقع رسے اشاں ہمے دوئیں انسٹیٹیوشن جوڑ کتگ۔ بولان میڈیکل کالج، بلوچستان یونیورسٹی۔ چریشی چہ آئی پروڈکشن یک ات کہ ما ایجوکیشن فیلڈ ءَ کمے بہتر بوتگاں۔ تو فرد ءِ رول باز اہم ایں سوسائٹی ڈیولپ کرنے کے واسطہ نا۔ اور درسیں مردمانی جینز، جی۔ اگر ما ہمے بگوشاں کہ درسیں مردم برابر آں، درسیں مردم یکیں سوچاں، اے بوت نہ کن۔ اے بوت نہ کن۔ لہتیں مردمانی توکا ہما خداداد صلاحیت۔ ہاں، وتی جینزانی توکا خداداد صلاحیت انچو ہستیں کہ آ معاشرہ ءَ پروموٹ کنگ ءِ واسطہ باز مزن مزن ہسٹوریکل کار کنن۔ من برا بلوچ سماج ءِ توکا انچیں ہسٹری ہستیں کہ مئے زالبول اشاں بازیں اسٹرگل کتہ پہ سماج ءِ دیمروی ءِ واسطہ۔ نوں اے چیز آستہ آستہ انگو سوشل میڈیا اتکا، ایجوکیشن دیما شتا، اے چیز پروموٹ بوگا نا۔ جی۔ اور من باز پر امید ہاں کہ اے چیز دیما رواں، بلوچ سماج دیما رو، اور اجتماعیت دیما کیت ایں، ادارہ انسٹال بوتگاں، ادارہ مزید پالش کنگی۔ پالش کنگی، فعال، مضبوط کنگی۔ مزید، نوں اشاں شیم شیم مردم کہ توکا کہ، شیم ایمانداریں مردم توکا کہ، انچو کہ سوسائٹی گروتھ کاں، شر و گندگ توکا فرق زاں، تو ایشانی توکا شیم مردم کیت ایں۔ ہرچی کہ گند و گسے ہستے نا، اے ہمیں سماج ایک دریا ہے۔ دریا گندیں چیزاں لیپ کن۔ لیپ کن۔ آئی نزوری۔ ہر یکے کہ اگر مخلوق کے رجحان دیما نشو، آ لیپ بی۔ لیپ بی۔ آئی یک یک کن سماج آئی یک یک کن۔ اور آئی زیادہ ما پولیٹیکل نیمگا نہ برا کہ آئی دگہ لتیں چشیں روت ایں۔ بلے اے گندیں مردم آ وسر ول لیپ بی اور شہمیں مردم اشانی جاگہ گرم۔ منی ادارہ اسٹیبلش بوتگ ایں، من پالش کنگ لوٹاں۔ جی، باز جوان، لازم پالش۔